تمام اولیاء کرام، تمام صحابہ کرام، صحابیات، ازواج مطہرات، رضوان اللہ تعالی علیہم اجمعین، تمام شہداء بدر، شہداء کربلا اور شہداء احد کی بارگاہ میں پیش کرنے ہیں، قبول و منظور فرما. یا اللہ پاک اس تمام دا ثواب خصوصا بالخصوص حضور قبلہ عالم حضرت امیر ملت پیر سید جماعت علی شاہ صاحب محدث علی کلی رحمۃ اللہ تعالی علیہ، آپ دے خاندان دے جملہ جتنے بھی افراد، مریدین، متوسرین، خلفاء جو اس دنیا تو رخصت ہو چکے نے، تمام دے ارواح پاک میں ثواب پہنچانے ہیں، قبول و منظور فرما. یا اللہ پاک جمیع مومنین، مومنات، مسلمین، مسلمات دے ارواح پاک میں ثواب پہنچانے ہیں، قبول و منظور فرما. یا اللہ پاک جو بیمار نے انہوں نے صحت عطا فرما، بے اولادن اولاد رینا عطا فرما، تمام دے مال چ عمر چ عزت چ رزق چ برکتاں اور رحمتاں نازل فرما، سانو صاحب نو نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم دی محبت عطا فرما، حضور قبلہ عالم دے فیضان دا قیامت جاری اور ساری فرما. یا اللہ پاک سانو سب نو کسے دا محتاج نہ کریا، ہمیشہ اپنا اور اپنے نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم دے دروازہ محتاج رکھے. یا جن کے صدقے میں سب کچھ الہی تیرا فضل ان پر صدا مانگتے ہیں، قیامت تلک ہو ان کا بول بالا، صبح و مسائے دعا مانگتے ہیں. وصلی اللہ تعالی علی حبیبہ خیر خلقہ نور عرشہ زینت فرشہ.